بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام محمد اعظم ہے اور میں پاکستان صوابی سے تعلق رکھتا ہوں۔ میں تلاوت اور اذان دونوں میں حصہ لینا چاہتا ہوں۔ میں آپ کے سامنے تلاوت کلام پاک پیش کرنا چاہتا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم.